بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. إلى سبحانه وتعالى خير الله نقول كل ميو وذا تشوق أن يكرا تقيا نبنا تين تين يدو يدينا الله نحفظه الله نبد بادي. موضوع culimadi maamulka ay soo qoondeeyeen sida aad maqleysiin waa aqliga in laga hadlo. Haddii aan erayga aqlaaniga si kale u dhigo, aqliga iyo diinta way. Aqli maxaa la yiraahdaa? Xaggee ku jira aqliga iyo qur-aanka iyo sunnada xiriir sidee baa ka dhexeeya? عقلك حجابه قال أو لقى استعمال الكلام هل ما حجاب عسما من عكا أما هو سنة ودين إنهاس هي أنت كلا الرعدة أيام حكده دونا إن شاء الله تعالى. والله غيابة إن الجوانب تي قد بدا قاركود وكذا ترف علمية أما أرينون لغا شاكينا لكن ضدك إنبضان دي أنا ذو تابنين لكن إنا التابطة مباشري دونتا فهنا اسكو دي يأينا سو كوب كوبو ويارين تاك هذا الكادية كشاكين تيدو بدوين أن حيب لغا بحالهين وي تاسينا وحي كينا يسا سو كوبس تيدو إنا آدو واتكاتو iyadoo hadalku jacalaan uu tarmi jiray. Markii baabkana laga hadlay la yiraahdana waa meelihii hadalka badnaa way. Bini aadamku waxbaa xal loo helay, waxbaa isku dhacay, waxbaa la kala furdaamiyey. Caqliga markay sheekadu soo gasho meelaha bini aadamku xataa taariikhda muslimiinta ugu hadal iyo warbadnayd wey, meeshii baa waxaa la yidhi xadaraha maqribkiyaana dee dadku inay u soo shaaheeyaan baa la rabaaye. Waxaan konton ilaa hal daqiiqo ilaa hal saaca inaanan ka badin baan rajaynayaa. Masalada koowaad, marka waxaan ka qaybinayaa hadalkayga lix qaybood baan ka dhigayaa. Qaybta koowaad, caqligaan caqli ahaan uga hadlayaa waxa uu yahay, maxaa caqli la yidhaahdaa, dadku ma isku wada midba, caqligu jirka xagee kaga jiraa, muxuu yahay tilmaamaha gaarka ee caqligu uu leeyahay. Inaha hadalkayga qaybta koowaad baan ka dhigi doonaa haddii aan la yiraahdo. Qaybta labaad waxaan ka dhigi doonaa haddii aan la yiraahdo caqliga dadka agtooda intee xaggee ka joogaa, diintaasi xaggee ka joogaa. Masaladaana waxbaan ka tilmaami doonaa haddii aan la yiraahdo. Qodobka saddexaad, haddii alla yidhahdo wax ka dhihi doono caqligu culumta iyo caqaa'idka iyo axkaamta iyo nolosha, waxa aadamaha ku xeeran ee maskaxdiisu ay ka fikirto ama qalbigiisu inuu rumeeyo laga doonayo, intee in le'eg buu caqligu geli karaa, intee in le'eg buusan geli karin ama uusan gaari karin. Haddii alla yidhahdo qodobka afraad waxaan ka hadli doonaa haddii alla yidhaahdo in shaa allahu tacaala caqliga iyo sharcigu ma iska hor iman karaan, oo aayadaha qur-aanka iyo sunnada nabigu calayhi salaatu wasalaam caqliga ma iska hor yimaadaan oo ma isdiidaan? Haddiise ay u muuqato qof inay isdiidayaan, maxaa sababa?
masalada hadda ka hor taariikhda dheer ee dagaalka iyo muranka ka soo dhacay maxaan ku soo ururin karnaa oo murti noqon kara hadii la yiraahdo inta ma ka markaan ka baxo waxaan ka hadli doonaa qaybtii aan tilmaamay labaad oo maxaa sababi kara qofkeena sharciyi iyo aqligi iska jeedaan akhiranna say ku soo bilaabatay in la yiraahdo aqliga iyo sharciga iyo diintu way isku hor yimaadeen oo waxaan aqliga sharcigu sheegay aqliga diidaya sidee bay ku soo bilaabatay waagii hore waqtigan dambana sidee bay ku soo bilaabatay wajiyada iyo muuqaalada ay leedahay inaan wax ka tilmaamo inta haddana ka hadli yiraahdo soo koob koobis mooyeen hadal badan inay tahay waa ila dareemaysaan masalada koobaad aqligu anwaacna waa leeyahay wuu qaybsamaa markii caqli la yidhaahdo magaca uun ha wadaagee dhowr qaybood wey dadkuna wuu kala duwan yahay jirkana xubin buu kaga jiraa saddexdaa masalan horeysiinayaayo isku hal qodoba marka koowaad isticmaalaadka caqli marka la yidhaahdo afar waxbaa caqliga loo isticmaalaa oo mid walba marka la joogo caqli weeye lagu dhihi laakiin asalkuna waa mid inta kalena waa midho ka dhashay iyo waxyaabo kaleoo la falgalay caqliga asalkiihi waa waxaan lana arag lana taabanin oo ilaahay aadamaha waxyaabuhu ku beeray ka mida oy wax ku kala gartaan aadamuhuna naflayda kale kaga duwan yahay naflayda kale waxaan kaga duwannahay asaga bini-aadamka waxaa la yidhahdaa laba shay ugu muhiimsan in dhamma saaraan weligood naftoodana wax arka lama hayo haddii la qalo qofkii wax weligii inteenna ruuxdiisa iyo naftiisa arkay meel ugu jiraa caqligana wax la taabtana maaha wax la ursadana maaha laakiin waa waxaan la arag laakiin ilaahay aadamaha ku beeray oo siiyey oy ku kala gartaan waxa xun iyo waxa fiican kagana soocan yihiin naflayda kale ilaahayana abuuray aadamahiiyo naflayda kale inta aasaasaan kaga duwannahay caqliga iyo garashada wey haddii kale naf waad leedahay xubnaad leedahay waad socotaa waxbaad cuntaa waxbaad cabtaa intiisna waa leeyahay adiga iyo adhiga maxaa idinkala soocay aqligaa idinkala soocay marka aadamuhu nafta waa lala leeyahay walow aan la arkin laakiin waxa aynan naflaha kale la wadaagini aqligaa ilaahay ku beeray wey saas darteed asal ahaan caqli markii la yiraahdo waa uun sifada iyo tilmaanta iyo waxaa ilaahay aadamaha ku beeraye ama culimmadu qaaliyaa nuur weeye ilaahay qofka jirkiisa uu geliyo uu wax ku kala garto aadamuhuna xayawaanka iyo naflayda kale kaga soocan yahay kaa marka laga hadlayo caqli baa la yidhaahdaa waxaa labaad ee caqliga loo isticmaalaa garashada lagama maarmaanka ah dadkuna u siman yihiin garashadeeda qofnana aan diidi karin ee culumta daruuriga la yidhaahdo wax waxaa jira adu xataa haddaad rabto inaad beeniso aadan beenin karin dadkuna u siman yahay noocan waa nooc dadku u siman yahay culumu daruuriya la yidhahdaa gaar ahaan midda ka dhalata xiska iyo dareenka qofkani cilmiga iyo aqoontu midaan qaldamin baa jirta qof walbana yaqaan waa aqoonta iyo xogta dareenka gudihii uu dhaliyo inaad dareento inaad gaajaysan tahay markaad gaajooto adugu waad ogtahay inaad gaajaysan tahay shaki kaagama jiro markaad ooman tahay waad is ogtahay markaad xanuunsanayso waad is ogtahay markaad dharagsan tahay waad is ogtahay markaad faraxsan tahay inaad faraxsan tahay waad ogtahay adigoo faraxsan haddaan isku dayanaan kugu qanciyo inaadan faraxsanayn kama dhaa dhicin karo adigu haddaad isku daydo isu sheeg inaadan faraxsanayn laakiin ficlan aad faraxsan tahay
هذا كما دعين كرتي ما فرحسني ما قاچيسني ما اومني ما حنون صلايو كوليلي قبو ما دريميو دارين كاسي وحق اديكا كولا خيريدا او اوغتهيسا انا تهي ادناد اوغاتنا اد كو قسبنتودن سديسين كرين قيبنا وقيب الشعب عرقته ان بها هورتودا كموقدا سمادو اني كاسا ريسو دولكونا كا هوسيهو مكان حيبت استاكتا وحن بد يبيه إنه تهي إن لها وحي أركان نبينين كران حتى عددك حتى عدو شاكتا وابين أذو أذوكتا هنا يبين تاتا وعد رميسان تا قفكي الله كولانتاي وحادي إن لها كو عركتا ولذلك وحادي عكرتا إنت مساجسك تشوكتا ور إنت يكوسو شاكان ولي إن أذو حيسك ويديسو أذو كليغا مركان عركتانا أنا واحدا بيسك ويدينين وحالي ليس الخبر كالمعاينة وحالا غوصو الشيغي وحالا راكت الله من ماسو ماذا نحن الشيكو شاهد باكر وحالا قوب جوغا هيد اللهم دين لحت على ذنك يكبضتاي هاشي بادي يذي ورادين ايو لما حدلي بغتي يذي عركي مالبو كتاقين هاشي بادي ذي سين نادي ايو يريا بادي ذا عركي وقال ما نارك بحيري إخوانا وبختك يا دوابا نركية بعد عنده ما بايريو أما دمال كروم كهش عوان إسل هاي لا تعرف بانك عقب هذا تيسي لفت يسفيري وحو قرية يعني وبختك يا دي سوا عركي النفط اللي حتعرف دي بباوحوه يكبت بادي نيسا مركا وحيا بها إشا دو أي أركتو وحق عانتا دو أي تابتو وحا سنكا دو أرصدو إنو قرمو يهي لأدقو يهي كالا قراتي واضحبتا علوم تا علوم ضروري آل ليراه دايو عقالة نمبا كسيمان با ليراه دا عقلقة أساس كيس وحي قرصونا موقالك كوبادي ويشو ووحيابها قفكينو قران ايو انتا هدو قران وايو عقل ماله قفكا مجنون يوحو عالم واي انتا هدو قران واي ولذلك إن ير عقلو حتى هدي ويهي انتا وو قرطا الما يرانا شاي مركو قاچادو حانو چسوو او ياسوما markay cudur xanuujiyana waa ooya waa wuxuu yiraahdaa dareen kaas uu gartay qofkii garan waayade qof macaqli iyo maskaxi joogtaba maaha qaybta saddexaad ee aqliga la yiraahdo waa waxa aqoonta la kororsado way ee baarista iyo raadistiya u baahan tabaan iyadana aqli baa in loo adeegsado u baahan yahay wixii markaad baareysaa wixii markaad garanaysaa wixii markaad kala shaandhaynaysaa markaad isku celinayso حساب بعد كشة قيسة ساينس بعد كشة قيسة عافم بعد كشة قيسة مسألة دين بعد كشة قيسة وحباد يسكو على عريسة وحباد كلا شرطة وحباد مالكتي وحباد وقاتي وحباد باردي وحباد دبقشة وحباد أروريسة وحباد وقاتي أقونت أضهي سمركة باريس يدبقل يسكو على عريسة ميسة انت هذا صمين ماذا هين إيضاً لكن أساس وحاوة وحلنات كلا قراتو عقل يجيب أساس يلا فنبروه iyadana aqli ba la yiraahdaa laakin waa mid aqli ugu dhalay waxa afraadu aqli la yiraahdaa wixii markaad wax kala garatay wixii haboonaa ee wanaag fas kugu haboonaa inaad samayso waxaad soo ogaatay waad gaajootay inaad wax cunto waa aqli laakin gaajan sakara allah waxana cunin maayana aqli darawaa hadii laga hadlayo diinna janna laga sheekeyay jannad baadhay waad ogaatay naar baadhay waad ogaatay inaad wixii jannada ku geeynaayay ina samaysana waa aqli wanaagsan inaad wixii naar ku geeynaayay iska ilaalisana waa aqli wanaagsan hadii jidka la maro oo halkan waa la isku leenayaa la yiraahdo qofkii maraba qorta laga jarayaa soo hubsato inaad ka leexato waa aqli inaad aadana aqli darawey روح مركو عقل الدراية وضقنا حوالا دي ماشي واركي يمحوكا دوني ساس درتين وحي السماء يوحمه آت كلا قراتي إلا بذي داريتشي إلا بعدها عقل قنا آت كو كلا السعودي إن آت سماها نرفاديسو حمها نسكديسو عقل وي قرآن كاد بيقو بضان تيارين تاس إن لو أمغ عابا دوتك وناقا سمية حماها يقرن أيان عقابتي سنة كفو هذا ضدك عقل قال يا وح قرن يا الله قلت الماما قرآن كيقول بدنته صرت وعلى قبري وحبات كلا أجاتي هدونا مردلين وسنوحي نلاش هذا الصامينين وهم معنا مسؤول كرنيه
وحمعنا مسو كردني وحن رنتي سير نحر كيسو وحد با انت لغا فايدة استي مريه سوا ناكسان لغوست وحو كاغد ديگين لغا فغادو مركا دابا كتوب تا عقل ايا كهداشا مركا داخرية ايسو نم با انتا ميد كميدو عقل ايكو مغا عابي وحا أصل كي واكن الهي دادكا كوب باري انتا كالانا ومريه او دالي او كالدوان وي من نوا قراشي اقون من نوا وحي واناكسان الرائس ايكو دقن iy ka faa'ideysi way marka marna waxaan dhigi karnaa aqliga asalka asaaskihi waa nuurka ilaahay aadamaha qalbigooda ku beeray laakiin muxuu ku tilmaamay saddex tilmaamood kow ilma qabato lama arko wanto dhan qaf jirkiisa hadii la qalo oo maskax iyo wadnaba la kala dhigdhigo aqligii meel uu fadhiyaa la arki maayo ilma qabato sawir ma qabto video lagama soo duubo qof uu ku jiray in baa la arkay isagoo gaar u taagan lama arko waa marka koobaad waa marka labaad aqligu wuu koraa sida jirku u koro waana kala waaweyn yahay oo waa kala yar yahay sida dadku u kala waawayeen salaada dib baan u soo noqon doonaa laakiin runtu waa sidaas qolyadiidan baa jira oo aqligu ma kala badna leh السلام السلام مران كتير واي قلوب قصد حالي واهبه إله بحيه عد ملك على لغام أهله وعقلك إله بعضت كسية سوق السيلدنا لغام قادو قف لهنا هذه عقلك عقا انت هذا انك سوق قادو قف كلا مسين كرتين وحي وقي مبادنا وانا وحا آدمها iy xayawaanku ku kala duwan yihiin weey naflaha kala aadam wuxuu kaga duwan yahay inta aqaliga waa hadii aqaliga la waayo xoolo waxba kama duwanid walidaalika aqaliga si fiican ninki u isticmaali waaya ba ilaahay wuxuu ka dhigay inuu mid la kala naami xooloho kala way ku waasi aqli xooloho kala ay ka yihiin wixii aqaligu keenayay bay kas uga lixdeen lafdiga aqali eray la macna ah jira ولقد يا قران كما كوي ماده مربا وحي ماده اللب عقل قال لي هذا الالباب اولي الالباب بس قران كم بدن كوارك مر وحا كمده الحجر ان في سوره الحجر ان حجر عقل قال لي هذا لذي حجر سوره الفجر سوماي لذي حجر اي لذي عقل قفك عقل عليه هاي النهى كمدة سورة طه إلى أمل كاتمد إن في ذلك لآيات لأولي النهى قيب تورى بلوي نماتك وهكذا كمدة الحجة حديثك نك صدق ذوي بنان طه إلا سيا استوك سد قبيصة حتى يشهد ثلاثة من ذوي الحجة من قومه الحجة عقل عليه هذا أريك والله استعماله معناها عقلك الله استعماله الفهم إيه الحكمة إيه قرآن كي يروى كي مادان دي بان قتل مامي دونا انت اي كي مادان قرآن كي بكم مدى أريك داس قدبا عقلك انت قضب ككوبات قدان كقبحو عقلك حقيقة كتيرا قفك بني آدم عقلك موضنه كتيرا سمسكحه كتيرا ولو قول لبي علمات التاريخ ذا الله قيب سمي حتى مذاهبتي فقهية هاي مسألة ذا وكو كلا تشابين إلا وكلا تشابين وحا السبب وح مسائل فقه وجنايات كمركي وحلي سيالا كدلا مركي الله يسخلافي علمات قار وحي رهدين سيدا فقه هذا حنفية ذا إي حنابلة ذا انتو ضبضا متكلمين تينا ومذهب كمعتزلة ذا aqligu maskaxdu ku jiraa bay dhahan waxaan cadeynayay dhahan hadii nambar xoog badan qofka madaxa kaga dhaco aqliga uu tagaa inuu madaxa ku jira saasad ku garan bay yiraahdeen maxaa ka dhalatay hadii nambar madaxa lagaga dhufto aqligiina tago mag aqal magti aqliga la iska rabaa fuqahaada maalikiyada iyo shaaficiyada iyo qayb xanaabilada kamidana waxay dhaheen wadnuhu ku jira caqligu waxaana tusay dhahee qur-aanko
إلهي سومنهم فتكون لهم قلوب يعقلون بها قلب أي وحكو قرطان بإلهي مركرنا وحيري لهم قلوب لا يفقهون بها قلب وحيليهن أنا وحبك فهمين قرآنك وهدي فهمك إيا عقل غيبا قلبك اللوتيري إن قلبك يوضناه كتيرات قرب بإلهي هل كان مران بضان يطوط بضان بعد أحمر تيو وحي مران كوحلتك إيا مران كتب الله كالا قري وي عقل وهل كاسو كتيرا يكو مجري هل كاسو كتيرا مران كاني هو سور ريي هذا مهان إيا أبورك إيا سوسة ميسي إيا حب والبي هرا وارا لغا صوتو دي وحي مران كان لير هين قرينينا لكن وحان دي كرنا سيكوبا لوضان مذهب وليس وافا تنكرا عقلقو لبضب حرير بولليه مسكح دان حرير بولليه هاي قلب دان حرير بولليه عقلقو لبار رموت بوبا هاي هاي فكر ينو حصاورته او وحي او قابيه او سيو اقي هاي كلاشان ايه قيبتها وقيبتها راي بلوه قيبت اللبان نوحي إن لقو آميو أو سيفت اللقو كالاتشارو قيبت هرانا مسكح دا إسكالي قيبت دنبرا وحا إسكالي قلب دا إسكالي ولذلك وحي آت كفكرتي كفكرتي مدو حكو وريغا مكا دوبان تي قواني ناد قادو ودنها كو نغلقاقا انتا دان قوان قارين ودنها سيكو دحيالة وحن سميها سمينن وحي واد قرطي إنا تقيسي النمالي يدي يالطوت كون نقاقضو قوانكو مسكح دماها قوانكو وادنها وي ودقا مركات قوان قادو إنت هذا قوان قارين نسيبو كو قراعي وحي مركات آدو قول وليسو إنت قد قد ديريسو وادنهنا واد قراعي ولذلك ديقا لليه آد مركا الله فكيرو ديقا آدو وريقا حقين ديقا لغا حكماي ولغا كالطورا وأنها كالاتوري ديجا وأنها معمولة إلى سيادة محسكة حدو مركة وحيود ديريان عطسي يا ضربك وحي هذه أنها كاركتير ديجاها كما قشي السوقين تأيي مارين تأيي كشاقين تم مسكة حد عليه شعبادة كله فشادة دي قوان كجار كان وأنها إسكالي ما كان الله صوت دياريو صدرت عقل يقول لبضة بقول لحري راي متكلية قاركو معها سلاسة أخيرا لغوسو أروريا دودي أموراكو مركو نيرا دي إلي سلقة دي قدوال بالله إسكالب بحي حالك آني سغن نمادنو با مركي دنبال لغوسو قرارة دي كود دنبايسي والاقا يا باتان دين لها إنا الترف علمي أوراكتان بالاقا يا مركا قاركو دو شاكا دين وحوي هورنا عوتا إنتا كدب داتكو عقليغا مكوسي من يهي مساكو ما سننا بسالة دانا مسائل كنت لغا دودي لا يسكو خلافي بيهيت دادكي علوم متعاقلي غي فلسفة غي هادا كور كهدي چري ويكو كيهين معتزيلة ويلاوكو تهي أشاعرة ويسدح كيهين فلاسفة دي نمان كي فلسفية دي هوري الرير غريق أفلاطوني أرسطوني راكي كدن بيهي يكوي المسلمين تا سلام كون نسب شيغان ايي ابو نصر الفارابي ايو ابن سينا ايو ابن رشد الحفيد ايو رقي فلسفته يغو حي راهدين عقلي قدتك واسميه كوي هروي فلسفتي دمر قلباتك قرنقي لحية طبنات ينتي كدن بيسي صوب اللعبتي ايو هوغان كاها نكي فرانسيس كان كوينا دي سويدش كاناها ترينيه دي كاتل ديه شري يكوي كلا انجريس كاي هيكل هيكل يلا ديه شري يغونا السلاسة يقابان عقلي قددك واؤسي من يهيدهن ولذلك هدى وحيابها معاهيدة اللغون ديقيا مدارس تي سكولي دي شامعاتك وحاكم دا اريد ديكارت اوليه هاي اوليه هاي العقل احسن الاشياء شاي توزعا بين الناس بالتساوي عقلك هو واحد في عانى ضدك السيسمان هو قيبسن عقلك هو سمية ضدك قف يري قف وين رجى الدمر جاهل يا عالم
عقلك ولا عقل السمية يقوله. قل يعني يوم معتزلة ذي شاعر ذو حكوس عليان عقلك وحجة آدمها إله الدل صاري حجة ذي الله الدل صاري هدينا أسمينا حجة سمان كما نقطين صادرت حجة سوي سمية عقلك عند هروي علماء المسلمين تو جماهير تو ذا سلف يا خلف وحي كنت أقول إن عقلي وكلا بدية ذات كنا وسنسك عقلي هاي هي إلهينا أي تهايا سيدو يسوق دانا وكلا بدية عقلي سيد الله يسوق دانا إن عقلي وكلا بدية وحي ده لما الدليل بانو وحي إن عقلي وكلا بدية شرع قنا واشيغي شرع قنا واشيغي واقع نلاشی اون کن نل نهاین این ده نان کو آرگ نی واقع این ده نان کو آرگ نیو داد کل لان نلیهای گرشد و عقل ده این لقبتو درن یه بل علام میسامو او کلا وین کیسه ده وحلا ارکولا بتریو عمل میسامو علی اسما لکین نلاش عقلی کم مقدرات کیسو داد کو اسلامه ک لب قفون تعلیم نکلا بدنین دیوان نکلا دوونین waa wax kala fahmiyo oo kala xallin dhog oo kala garan dhog oo kala sheegiyo saas tartan baad dadku markay arintu murugto hebel iyo hebelna waxba lama weydiyo hebel iyo hebelna waa la raadiya oo iyaga wax xallin karo dadkaas aqli badnaa dadko dhan baaba ereygoodu isku raacsan yahay bay dhahayaan indhaha iyagana waa ku aragna marka waxaanu aragno dadkuna kala aqli badan yahay anagana habaabin maysan mid labaadna شرعه هو شيء عقله إنه بطاء يراده حديثك بسعيد الخدري في صحيح البخاري ومسلم أي كان حديثك النبي حوام بالله لا يوحي ما رأيت من ناقصات عقل ودين عقله النقصان إنه يقشر النبي شيء أو يراده وحي يراده إنه بطاده كوكير يها كبدا عقله إنه كلا يراده وكلا بطانا حديث كنا واشيغي حس كنا كنا واكو عرقنا بيرادين سيدا صح دانا سيدا واي عقل بدتوا كلا عقل بدأي هايو هي بدأ إلهي ومسلمين انتاس انقضب كوبات كغب هي هرنا عقلك يوحى الله حريري حقي كتشرا يمسيمي هايا انتا وحاد دريميسان وحاد سليذيهين آد لوغو مباهنا بينو كوريغين قضب كلابات عقله إسلام كحقيقة شوغا قد يدع عقله هبدا إلهي آدمها السيئي إسلام كميل وين بو كشوغا إسلام كنا آد بو عقله أشرفي آد نو أجهيي سيابة بضان يوچية بضان بو كهذا نوقع وچيان كسوقات كو أرغ عقله إيا رياد الله معناها سيادو فرب بضان باي قرآن كأوصو الله اللابتين قرآن كآد بوسوع العليا مادة عقلك عين يقاف يا اللام عقلك كوبان تاي قرآن كوحي كتمد أفرطن إيا سقال شير بالغو شاقي قرآن أفرطن إيا سقال شير بالغو شاقي أفرطن إيا سديد شير وفعل مضارع هل مرنا وفعل ماضي أفرطن إيا سديد داس لباتن إيا لبك شير ويا عقلونا لباتن إيا أفر شيرنا وتعقلونا هل مرنا ونعقل هل مرنا ويا عقل وما يعقلها إلا العالمون مرنا وحاول لو كنا نسمع أو نعقل مرنا وفعل ماضية من بعد ما عقلوه وهم يعلمون وي صدح ذا مركا لغرية باللحية لباطن كاكالي لحية أفرطن كاكالي وفعل مضارع واللبية لباطن يعقلون وي أفريا لباطن تعقلون وي أفريا لباطن كا صدحية طبعا كميدة السؤال باكوه الرئيسو أفلا تعقلون وي كوية طبعا كان تعقلون وان أفلا كورين وي أفرطن يستغال تير بو قرآن كسيدة أوسو العليي
siyaabo iyo munaasabado kala duwan oo marna la dhaleecaynayo qolyo caqligii isticmaali waayey, marna la ammaanayo dad caqligii isticmaalay, marna la dhiirigelinayo caqliga in la isticmaalo. Soo celceliska intaa lagu soo celceliyey muhimadda uu caqliga Ilaahay siiyey dadka u leeyahay diin ahaanna darajada uu joogaad halkaa ku garatay. كلمتها لمدكها معنا أريق اللبية الباب لحية طبان شاربا قرآن كالو شيغي وما يذكر إلا أولو الألباب إنما يتذكر أولو الألباب إي آيدة حصاص وكالتا الألباب تتك عقلي غالي هوي لحية طبان شاربا قرآن كسو الله اللعبات أريق أنها لبتشار صورة طاها يكتمت من رواب اللوغة ومنها خلقناكم باكدا بيس من نواب بيشك ودن بيا نمات كاوا أرجع الحجري سورة الفجر وهل مركويبت لكن أريادة فهم هي فكر هي حكمة بمعنى العقل اللغة شيء أنا قرآن كترى بملها أنت أصور نري وحي تلمام يسعى وقضب ككوبادي قرآنك قيمها وكلية هي أكتيس عقلك كتابك السنة وكلية يصير اللوبة هي قفك عقلك هبدا إلهي سيئي إنه وحصن يشتكيس وأذيك سدو وغفاي ديستو ساس درتين مدع كرتا قرآنك يشريع ذينه وحا انتا قيمة أي سيسي إنه يشريع ذي اسكهر يمادان مدع كرتا wax ka hor imanaya dadka ugu mayna baaqdeen oo kumeeray dhiri gariiseen oo mayna amaanteen wax ka hor imaraya qodobka labaad ee xusi karno shariicadu qiimaha aqliga iyo garashada ay u yeeshay waajibaadka sharciga oo dhanba aqliga lagu xiray qof aan aqli lahaynna waxba Ilaahay waa kuma waajibinba wax xuquuqaha تير ربي آدم الله أبو ريبا بلغة دايي نبي صمد رفع القلم عن ثلاثة صدح وحبا لغا مقر واجبنا مسار عن الصبي حتى يبلغ المها يركي عقل في عقل يسوب بإسلام إلى وقان قارو وعن المجنون حتى يعقل قف كوالا إلى وعقل أسو اللابت وعن النائم حتى يستيقظ قف هرد عقل ما عقل ما تشوفيه إلا صوت صوت عقلي يسير ديسو برارو قفك مرنبا واتبيا تكليف مسارا هديو سنجارين هديو انتو قفكو وايالو عقلي يقولنا واتباتكو نمبو يكادعان صدرتين شريعة واجبات كذا محرمات كذا عبادات كذا عقلي يكوحرينهين شرطيغا فوق هذي ان كتب طولن أخري شروط التكليف وبالغونه تكليف بحالها العقل والبلوغ إنه كان جار عقلنا ليه العقل يدوس نشرين وهو كما صار قفكي والله هدو خمر عب لمحدو هدو زنا كنع لمحدو هدو وحديرو لما قصاصه قفكي والله وي واجب ما صار ولذلك آخر مرة كيتقان تكي قان جار يقو والله sidaara ku tagay aakhara markii hal kala baxa la yiraahdo chaanis baa la siinaya waxa ku doodaya ilaahayow diintaadu baa anoo waalana carruurtu dhagax tuuraan bay timid oo carruurtu meelaha qalow qalow daasad ay ku daawataan waxa maana kala garanaynin hadda lagu imtixaani baa la imtixaan cusub baa laga qaada waayo waqtigaas wax loo miisaamo ma lahayn wadaalika duunyada iyo xoolaha kale markay aqaligi waayeen ما مقشين صلاة بواجب كوا الله يجيري أنا ما مقشين هي واجب عبادة كوا ما يا عقل ما له وعي وقذب كل ما ذات كجران كرتو عقل يقول إنه ميل وين كتشو غي إسلامك قذب كسد حاجة كجران كرتو شرع يقول هو حرام تني ميجي عقاب الدنيا آخر برا ساري وحكستو كحد جذب كعقل يجي وحدين كيسة دمان ما ندوري يا خمرده حشيشات دي محلو حاران تنمي عقل قال الله إلالين اياه الضروريات الخمسة شنت ديمها إلهي سود تيو لن إلالين تودا اسكو راعين وحاكم ده عقل قيا قراشا ديا قراتك إلا إلاليو
صدرت خمر وحاران حشيشد وحاران قاتكي وحاران ماندوريا كصدن وحاران مع لو حاران تنميي عقلي تكاليف تشرعي واجبات وكحرنا حولها ينفلي ذاك لنا آد كغد وانيد وهي إله يا الله وترى جلسة سنين لو أديك سدوا قيمة وينه إن أكو قمر تلام أقلا إن أكو قمر تلام أقلا عقوبات بعد كذا لان خمر يمن دوريه هرت حجر بعين جلدة أفرتن شابوك بالغد فان قفكي أفرتن شغل بالغد فان آخر صومها قفكي عب بهشاسي لم تقبل له صلاة 40 يوما أفرتن مع الموت صلاة لك أقبل ما يهدر توبت كيني قرآن كنا وحوبة ديدي إن صلاة لا تكادو أدو من دورية شركة وكترة لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون إلا أكا قراتان وعقل جينو كسو نغضو حديدة كلا قرانا إيسان نين ونين دي عركة عمرا يو تل كتا يمعو كلا قراني وصلاة الله يدابا لويري قفك انتو قف وحيي على النبر كله فتو عقلي وتغانا عروض المسلمين تو حيكو إجماعين ولا يسكوا الرعسان يهي مك كامل آلقة قادي قف ودلي ولمدية قف على النبر كله فتاي وعقلي قيت تغي حكنو لي هذا المكتي سوى النور عنا يعبية يعني هل كاميس كامكتي سيدي مك نمايسترم بالقة ربا قف نمبو ديقما لنا عمرك كأكتنا وأرنس الدحاض وتلمام إيسا عقلك إنه قيمة وي ليهي وشنت أمهم سن آدمها الله إلى عليه وكتر أرنت أفراد إذا قرأنا إيسا عقلك سيد الله الشرف إذا عقلك له إلهي شريعة إيسا مقاصد إيه وشيدة إيه حكمة كدام بيسا عباداتك iy abuurka dunkan uu abuuray wuxuu ku gaar yeelay garashadeeda inta aqliga leh wadaalku wuxuu leeyahay inma yatadhakkaru ulul albab dadka aqliga lahum baa waana qaata oo kaliya kuwan aqli lahayn waxan wala sheegay kuma waan sabab dunka markuu ka hadlayna wala qad tarakna minha ayatan bayyinatan ayad ad baan kaga tagnay laakiin yahay wuxuu ugu tartaa liqawmin yaqiluna إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد قرآن كوحاد وبضا وحو التاريخ ركها الله وحو أدونك يا أبوك ستصالين وحو النفط آدمها اللفت هذا وفي أنفسكم أفلا تنصر إليه مركا لسهورين قف عقل له أو حقران أمبي وجر تابع لي وحكا قرن كي كرين وحبا قرانين وحبك كما فائده حصدرت الإلهي كون كانوا أبو ري يا آيات كوسودة شيء يا عبادة ذي سي أبوك يا خلقك وحو قرآنك إن بدن كعل علي إنت عقلك له أمبا روح كرتا أمبا لغن كرتا أمبا نفسان كرتا أمبا وحك ربه كرتا هل كوحاء الله أماري تتكي عقلك لها مركا لله يحلي ولكم في القصاص حياة قصاص تقفك وحد لي إن لديله إذن كان نرال إذن كترتا أمدى أكو كلبت بادي قفل بوحد المركو يرادي ساقا دي بسغون نقون ورده أدنوى لقدري مركو كعب صدى إن لدينا تتكي ودري لها ما كان بدقري قصاص تا مركا نور قفل وفريي إن بدن أو كوه مية سنة واحد لا ربع أما عيري على قبتي بعد نفط الدب اللي قدتك وعلى كلا نبت جري لكن تايا قرن يا أولي الألباب لعلكم تفلح تعقلون ستفلحون تذكي عقلي قال هايو إن العقل يا لا تانو فهنتان بعد مدنتين وبهنتين حكمة كتر تقصاص أحكام الشرعية نكي عقل لهم بعد روح كرا قرن كرا كي قالوا اسكت دول مريم حسان لو يريد بلتا يا بنانك يا امانا مركا ذاتك عقلك على هذا الله اماني قولوا كشان هذا انه كارو كسو قبا قبين يا انت نصوص القرآن كشاكتي شرعك وحواده ليه رجالي عقلك ان لا يستعماله
وعقلكاغا آدان قشنكا كدارين وحونا آدو نالي عيو كوعي العليي قفك عقلكيسا انتو قف جيبكا وقليو إدكا ليهو قانكي ساقن ديبتا وحلالي وحي لانهابا هاي اسكيرا هذي أن وحي ميسامينا الاسكافيرين وحلو كاني وعقلكيسي شاقلان كدغا قفك اسن قران كواد نالي عيا وحونا ضدك كوني ريقريا عقلكا إن لغا شاقيسيو إلا سوانا طالحيري قل سيرو في الأرض وحاتي رادا نلقى إلهي سعودا فانظروا كيف بدا الخلق الهي ان كان صوب بالله ابركي سينيغا ثم الله ينشئ النشاه الاخره الهي با اخرنا سو نولينيا اولم يسيروا في الارض فينظروا كيف كان عاقبه الذين من قبلهم ميينا دكته كو سودان مي فيريان كو يكوري وحي كو دبي جيرين اولم ينظروا في ملكوت السماوات والارض مين فيرين إن عركا يدورك إلى سيد وأبوه قدم كانوا وصل لابن دوناي مرنا وحالا على عيني يا دجري أنيغو ما فكره ولا أي فكرة وحمد قد قدية ولا أي قد قدية وحيشك ما رب ضم بقرآن كوك حسيا على ما بلا صوقات من سورة البقرة إلى حلو وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أهلا ولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون وإنك لأيهن وأفكي كذبوا ليهن ودهي دبوليهين وحبام مكالا قرانيان وحوليهي أني آباهي بان كسو قاري وآباها دوسا محبكالا قرانيين وصان عقلي والاهين بس كده وصعنون أو عقلي قادي لهي كسي مسا آذيقونا إنديه وحلوار كي يدقيه وحلوغم مقلي يافكي وحلوغو شيغي وواتك حران تهايو لفتا دو عقلي ومريه دو دقن كلاتا وردقن ما تيهين وي كوان يهرانا دقن ما يهايين إذن وان اسكد وصعنا إن دقوم كلاتي وحبك لقرنين إن شرد وحالا ماذا أيضا إن شرد واب عند الله الصم البكم الذين لا يعقلون كواف كان حرام ما هل يقان وانا نقال أيهاي وحمامك لقرنين تاسعدتك وحن وحبك لقرنين وعقلي قوذان كشقيسينين من لبادنا قصدي بلقيس يا نبي سليمان مركي لغا شيكي ورقد يا نبي سليمان قرى عليه السلام بيوك انت عيدانك عيدانك وحي الى ان عيدان ما فكره وحبو فلي يا سلام دين عيدانك فكرك يا عقلك شقيسين الله ما قال مكاسة وحي كتري اني القي اليك ما كنت قاطعة امرا حتى تشهدون طلعي سييتري وحي ذا نقوي ولقي مقوى عن سنشيريني بل طلقوا درسادا قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ما لا تأمري بله أنه حوق بان لنا هايو مرق بان وحكوشي ناية تلائي عقلي فكري هذا إسكاله أذيو قد قد يوينوصو فكر بكوين هذا وحي ويسو قوان عقلي قاقين أتساء أمانا وغان لكتو وقف تشيب كي قشو ووحي اللي يرى هذا بهاي الرعا نقطاي بالله دل عين يا قران كو عايا ما لا غربا وحان لاغو كاني خير كيسي شر كيسي اسكا كلا ميسان قد قد وحتى راه روحان ساسح كو سحانيه وخي سحان قادو وخي ان سحانينا خلدنا اسكا تور هدي كلي ارول كاسا تاغنا وان دغلا اه وان دلا اه حرق قورته اي غي سار ربته اي غرقاد لمو غلا اولو كان اباهم لا يعقلون شيئا ولا يهتدون انت صورتني وحي اتصاله اتهاي سيئين كبدا دين تينو هلك اي قارسي سيئ درجة عقلق اي وياش محا سال لو قارسي عقلق سال لو فاني درجة انا لو سيئي دبان كوغان دونا وحوان كتل مامي دونا ان شاء الله تعالى دادكو
aqliga way amaanaan ee qodobka uu ugu dheereeyay inuu ne wan isaga gudbaya qodobka xigeen rabeena waxa ka yiraahdo aqligu meela la ogol yahay meelana ma awoodo makhluuqaadku waa wada caajis sida cududdaadu waxana ay u awooda waxana aynan u awoodin buu caqliguna waxyaaba awoodaa waxyaabana uusan awoodin saa darteed haddii aad tiraada waxaadan qaadi karin adigu waan qaadayaa dhabarkaa ku kala jabaya caqliguna wuxuunan xambaari karin haddaad tiraada waan xambaarsiinayaa isna dee wuu lumayaa meelaan loo baahnayn buu qofkii ka ridayaa walidaalika waxaan dhihi karnaa caqligu meelana sharcigu wuu u diray meelana wuu uga digay wuxuu yidhi meelahaasna badda waasica ka shaqee aagagaa koobanna iska ilaali miinooyin badan baa yaalayeena kula kicin meelaad geli karta maa waxaa loo diray aayaadka kawniga ee rabbaaniga iyo khalqigan uunkiisa inuu si fiican isha ula raaco oo si fiican u dhugto oo u dhuuxo wakaan soo diray afalam yanduruu fii malakuuti samaawaati waalard wamaa khalaqa allaahu min shayin waan casaa an yakuuna qad iqtaraba ajaluhum ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وأموالكم إن في ذلك لآيات للعالمين آيات سورة الروم أمن خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة سورة النمل آيات بدنا إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب ذاتك عقلي قال أكوها سمكرة الذين يذكرون الله قياما وقعودا قرانك اغاس اد با لا يسغو دراي افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الارض الى اخر كيس مخلوقات كا اله سدو ابوري اركا يا دولكا بدا يا بريغا حيوانات كا وفي انفسكم افلا تبصرون هذا ما سدو الله ابوري انو بارو او راديو او دبا غلو daraasaad ku sameeyo isbarbar dhigo wixii isqaadan kari si uu ogaado qudradda Ilaahay cajiibnimadiisa cilmigiisa iyo awooddiisa aad u ogaato aagga waa la isu diray inay khalqigu maal ku bixiyaan daraasaad ka sameeyaan ilaa aakhirkiisa waxaa labaad oo la isku diray walidaalika baa laynaga tusay inaad ka eegto wax kasta ood marto ood la yaabto yaa sameeyey baa su-aalaa daba taalla walidaalika qur-aanku wuxuu kaloo ina baray oo inoo diray ilaahay subxaanahu wa tacaalaa caqliga saxdii rabbinimadiisa iyo jiritaankiisa markaad khalqigan iyo adigu is eegto waad garan mid waxaad ka eegtaa am khuliquu min ghayri shayin am hum lkhaaliquun am khalaqu samaawaati waalard bal laa yuuqinuun waxaan idin weydiinay adiga miska abuurantay adu wax ku abuuray jirin maya maadaa is abuuray maya cid kale ay abuurtay weeye cirkiya dhulkan maadaa abuuray maya haddaba adna waa lagu abuuray cirka dhulka waa lagu abuuray ka gara ciddii abuurtay u hogaansan anaa iska imad iyo dabeecadii waxa la yidhahda ma jiraan sheeka bareeley been waa marna waxaa la yidhi uunkani intuu soo jiray hebeer iyo maalin isma daba maraan nidaam buu ku kala socdaa sama burburta ma jirto aadamuhu tuulada isugu yimaadaan toore iyo madfac bay iskala daalaan laakiin cirka iyo samada iyo dhulka iyo xidigaha iyo wax islaynaya miyaad aragtay oo iswada dardaraya maya haddaba qul low kaana fiihima aalihatun ila allaahu la fasadata hadday ilaahyo badan jiraan way isku qabsan lahaayeen sida aayadda kale suuratu lmuminuun lagu yidhi walacalaa bacduhum calaa bacdin qaarkood baa qaarka kale ka adkaan lahaa markay dee laba maroodi isdiriraan cawskaa burbura soomaa ilaahyo waaweyn hadday jiraan oo wada leh foodda markay isdaraan adduunka waa isla kharimi lahaa wax kharimaya iyo wax isku dagaalaya iyo wax isdardaray miyaad aragtay hal meel in laga maamulaad halkaa ka garan waa la isku qabqabsanaynin qur-aanku wuxuu ku barayaa marka wax badan oo su-aalo ilaadis weydiisa see nidaamkan ku socdaa
قف كان بني آدم كصاح ابنها أوضى الشقين أيان أقوم بكتو صيا حكمة بكتو صيا أود بكتو صيا اتسفي عن سقور ركبتين يترتو كتو صيا كل ما أتشيدين لقال هانا وات قرار ريسا بلا أتشيدين وسنين ترى أتشيدين لقال عم حيطاي وما خلقت الجن والإنسان ليعبدون بالرأي لو قارسي مرك وحكى الله إن أدري عقل الله أدري هذا ما هذا حل كستون شوغنو ummada ay naga horeysay dhulka ay ku soo noolaayeen sideenay u noolaayeen way dhamaadeen waxbay soo ahaan jireen anbiya loo soo diri jiray taariikhdii aadamaha inaa dib u baadho dib u akhrido daraasad lagu sameeyo deegaanadoodii la tago waxay ahaan jireen la raadiyo waxay ku dambeeyeen la ogaado wixii qabsaday dhibabkii ku dhacay waxay sababay la ogaado إبلاً بقرآن فاعتبروا يا أولي الأبصار المسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين كانوا من قبلهم كانوا هم أشد منهم قوة وآثارا في الأرض فأخذهم الله بذنوبهم وما كان لهم من الله من واق آية بدر الله ماذا سيدا سوكرياتوي أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور dulka iyo aathaartii taariikhda idinaan baadno oo daraasad ku sameeyna umamkii iyo wixii baabiyay say ahaan jireen inaguna aan isbarbar dhigno halka inaan tagayna aan ogaano taana waa la ino diray waxa saddexaad oo aqliga loo diray axkaamta Ilaahay soo dejiyay ee quraanka iyo sunnada intan la sheegay inaan la sheegin oo lamid ah jirta sababa iyo xikmad iyo cilal bay leedahay cilalka intaad dhugato dhuuxato كو الله ميت كان الراعي او استنباط سنه فاعتبروا يا اولي الابصار ان الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بانفسهم وقانون كعللك يا اسباب كان هدوس يسبدلين كان اسمه بدلو الذي هدا يسبدشنا رات كيد وايس بدله واذا اردنا ان نهلك قريه امرنا متر فيها ففسقوا فيها امد مركي اللي هلاقي الربو كو حن حن با ملح لوغا دغا كون مركي مدة ملح اللغة دجانا مل هذان يجبي كتوران صدرت هذا حد كجرتا ومدة هدو هجان كيد أنت حماين نقطة ومدة مل هاي هنا يكون سعطة جرتا والسبب يوحى كده لنا يو إصدام سعدة وعي إلى الكي أسباب توصيد عصي النقطة عشر بالينا برا يا حكم كي إلى الكحكام تشرعها إن إنه حكام تان للشيء إن كلا الصوب بحنا عقلي والله دري دور ميلودنا عقلي والله ديري طرقا ميلود وحو بربر ديقا مالها وحتى وحي غيبية ده ايما قن وحلا ميدو لغو ميسامنا آن لهينين وحالا يري آقاس وحكما قران كرتي دي اسكدا كو إلهي ذات دي سيا صفات كيسا وحلا لغو متلو لغ بربر ديقو لغو چانقو يا مالها إشو ما عرقتو سياد وحو تغتر أحدو وحلا ميدانا ما عرقتت si aad ugu soo qabato aqligu xaqee wax ka bilaaba garatay ilaahay inuu jiro laakiin laha tilmaamihiisu maxay yihiin waxaad tilmaantaa wixii aad aragtay ama wax lamid aragtay baad soo dhaweysaa saas darteed baabka ilaahay daatadiisa iyo tilmaamaha sifaadkiisa iyo waa baab aan lana arag dunida inta la joogana لا أرك مايو لا تدركه الأبصار وهي في الدنيا أدون لو أرك مايو نقول إنكم لن تروا ربكم بولي أدون قد أتوقتهم ولكن ربي أرك ميسات طيب هذا أركين وحلا ماذا ما أرك تايو دو قياس قادة تود كم تشو مايا عقل وحقه وحكب اللعبة عقل وحو أركي يكم تلاو حسن أراغو يسكم أجهين لكن هذا السجن أرك وحلا ماذا أرك waan in dalaan meel iska turway aqliga joog baaliye baabka ha gelin waxyiga ka dambe baar loo waxa la yiri ha gelin isagana rabbi la xireera maqaadirta ilaahay adduunkan sida uu maamulo iyo aajaasha iyo qadarkeeda waxana kama bedeli kartid mana garan kartid waa sirullahi fi khalqi waxana la yiraahda qadarku inta aad tiraada waan sii baran baad ka sii jaahil noqotaa qadarka waxaa lagu matalaa qorraxda lagu matalaa
qoraxda hada tiraada aad u fiiri aad barati say u egtahay min dhaxanuun baad ka qaadaa mise waxaad ka sii barataa dhaxanuun baad adoon intii aan laga yaaba taqiinay baa kaaga iska dhexyacda qadarkuna waa sirullaahi ugu talagalay khalqiga inuu ka qariyo waan baadhiyo waan ogaan haddaad tiraada waadun wareeri caqli badanna ku caafin maayo waxyiguna aad ba inuu jira ka badan in hoose xog hoosaa kama sii bixinin sidaa darteed inta laguu sheegay iyanaa kaga ekow uman baa isku dayo yidhi ilaahay daatadiisana waan baadhaynaa qadarkana waanu dabageliyo waa lumeen meelo fogfog bay ka dhaceen meelo fogfog bay ka dhaceen qadarka meel kaleba haddaadan aadin adigu markaad dhalanaysayna lagulama tashan lagumana soo sheegin markaad dhimanaysana lagula tashan maayo laguna sheegi maayo adu intaasaa tah waqti marka la eego sida kale hadda adigu qowmiyad baad ka dhalatay midab baad leedahay itaal baad leedahay rag iyo dumar mid baad tahay ma waxbaa laga weydiiyey waxba miyaa laga weydiiyey macna mar samaynaysa inaad raadli ku tahay inaadan ku ahayn waa midkii lagaa dhigay maxaad ka bedeli kartaa waxba kama bedeli qof bilowgiisii iyo dhammaadkiisii aan waxba ka ogeyn waxna ka bedeli karin isaga midabkiisii iyo muuqaalkiisii iyo itaalkiisii iyo jinsigiisii aan waxba ka bedeli karin waxbana laga weydiinin inuu yidhaahdo ciddii jaangoysay say u jaangoysay baan hadda baarbaari looguna talagalay baab kaa qarsoon inay tahay waadun ku wareeri waad ku waalan baabka saddexaad ee caqliga loo diiday aakhara waxa ka jira wey jannada iyo naarta gudahooda waxa ka sii jira iyo intay leeg yihiin iyo hadda masay og yihiin waxba kama garan kartid laga bilaaba qabriga nolosha dambe qabrigan qofka galay janno iyo naar mid buu ku jiraa adugu haddaad faadhfaadhana dabna arki maysid wax gubanna arki maysid lafo mooyeen qof joogana arki maysid markaad la yaabnay hal tusaale yar baa layna siiyey baabkaana isaga jooga caqli ma garan karaa la yidhi hadday dad intay dhintaanoy soo arkaan soo noqon lahaayeen waxbay isla qiyaasi lahaayeen laakiin qof dhintay soo noqon maayo wa xaraamun calaa qaryatin ahlaknaaha annahum laa yarjicuuna waay waa yar xabeebtay tusaale yar baa layna siiyey aad dhici karto qofkan qabriga ku jira inuu cala cadaabayo adoo ag joogana aadan ogeyn aadan ogaana karin qofka hurdee jiifa agtaada adu waxbaad qorana waad sheekeynaysaa isnagu hurda hurdada marna uu faraxsan yahay marna dagaal buu ku jiraa qofka hurdee agtaada ee maantoo dhan dagaalamaya ee soo toosaya isagoo daalan oo xiiqsan soo toosaya adigii ag joogay maxbaad ka ogeyd inuu dagaal ku jira marmar laga yaabo firqtin inaad yar aragto maahane maantoo dhan buu qayliyey maantoo dhan buu wax ceyrsanayay maantoo dhan baa la ceyrsanayay waxba kama ogid haddayba isagoo weli nool oo agtaada jiifa banaanka aad kale ogaan weyday hurdadani maxay tahay jinni ee ku dhacay qofkan waxuu intaa samaynaya isna daalaya qayliyaya aniga ag fadhiya inaan waxba ka ogeyn waa suncullaahi wey maqaadiirtaa hoosa baan u geli haddaad tiraahdo waad un wareeri baabkaana laba galo caqligu meelahaas wax kama keeni karo hadduu galo ma fahmi karo garaadkeeda awooddiisu ma dhanna makhluuqaadkuna mid waliba meel buu ku eg yahay awooddiisi iyo taagtiisu caqliga taagtiisu qaybiyaadka ma dhanna intaa kadib waqtigii waa dhammaadaye aan soo gunaanado inta kale waa iska dayne caqligii iyo waxyiga sharcigu waa walaalo iswaheshada waa laba isu marag iyo markhaati ah waxay xujo u yihiin ay isu kaalmaystaan wixii rabbi rabay ee aadamaha ka doonayay inay gartaan kadibna sameeyaan saasay isu kaashadaan erigaana culummadii muslimiinta waa isku raacsan yihiin dhowr erey aan soo qaado marka abu xamed alghazali kitaabkiisa axya culumuddiin wuxuu ku leeyahay dabcan juska saddexaad boqol toban iyo toban iyo toddoba beijka markuu kaga hadlahayo
لا غنى بالعقل عن السماع ولا غنى بالسماع عن العقل وحي عقلي كما مارمو وقفكي عقلي على هذا فهمي كريا عقلي قلنا وحي كما مارمو ووحهوز فهمه باهية كدبوا حكومة تليا لبطة صاروا بحنايا عقلي وحي سيسيهين عقلي حولي وعنضا إيا النفقضة وحي قلنا وادوذي عنضا إيا النفقضة هدان دول لهي النوال وشر ذا عقلي أن وحي لسعنين وعلى وشر ذا وحي قلنا دوذا أهنا قف نولا وعنيوس دويها ان هدوسن شيرين قف نولا ان مدويه مرنا وحلي وحي لمديهن ان دها يفتينك عقل وعينديه وحي يقول وعيفتينك هدي نلقى لدميه مجدي نقطه ان دو هوا ماركان هدي اندي اندي لسكو قبطه مالتي انا يفتين تهين قف نولا وهاو ماركو يا وحركة قف إنها كرهية عقلية افتيني إليسنا أبحي وحيية سأصدرت عقلنا وعنده وحلواركي وحيقنا وإليسك افتينك بحي وحكلم وشيني جدك قرتي وحي قدامه عقلية آدمها وحون نقضى كان بروفسور كا أي بدارت ملحب ما يسي أي عاقل لا يرده inu dhaga xusoo gaday aabudeygeysa oo dhibi khair ka rajeeyo aqliga aadamaha waxay geysa in jiir la aabudo oo saddex kun oo jiira macbad iyo meel loo dhiso lagu xareeyo rootiga goostaana la barakeysto waxay gaarsiisa in raashinka la aabudo loo sujuudo marka la gaajoodana la cuno aqliga bini aadamku haddii indhihii hagaayay u sanaynin meel madaw oo mugdi ah hadaa tirada waan socon darbigana marbaad ku dhici jaran jaradana waa ku turun turoon godkara lugtay ku geli meel jinniya masna waad ku istaagi maraad geed qodax la jeedho maraad darbi qac ka siiso haddii aad tiraahdo iftiin loo shido qof in dhalaana ninkii muxuu yahay muuse saddexle صدح وا محترك وير صدح وا ومعينه صدح وا كمعان قدعر وا محترك وير عدي ضيح وا ومعينه ضرار با كمعان ان دول بين حبو فيلين قف ان دلا وهبين يا مالين سوغمت هدي لا يراد قرخدي وي سو بخدي هل دريره قفكي ان دول كا هبين يا مالين وا سوغمدن لا قبطون بربا قف كان عقلي لا هيدي وحي كستو سو دغاي ان دول واي ولذلك عاد كا سو مري سم بكم عمي واكلين وين دلعيهن قفك عن سوحي جيسين دعا عن العقل عن اللهين وحي كسو دقينا مكلف بماها بدي رفع القلم عن ثلاثة واحد ولذلك اللي وضع تصالة آن أبدا ويمحو كسو قبا قبية مركة فالعقل مع الشرع نور على نور عقلك يا شرعك مرك لا يسكت دارو نور نور لقد داري واي نور وحي أو إلهي كركسو دتشي إيا نور عقلي أو إلهي جذها جريي كي جذها هاي نور كربي سييها إيا كي ربي بنانك كا هاي وسود دتشي أو إسكال ما يستوي بق نلكنا شد نلكنا وكوشد ماي إن ديهنا كلاقات شد كسيف عنمر واي مالن تسمرك qorraxda maalinta banaanka hadaan indhaha isku qabato meel baa dirdiri aqli la'aan dhe marka sidoo kale nare isku waqti ahaa ila raaqib al-asfahani ila kitab ya tafsir an-nashatayn tadbaatan ya sadh beej ka marku ka hadlay aqliga i'lam anna al-aql la yahtadi illa bish-shar'i wa anna ash-shar'a la yatabayyanu illa bil-aql waxaadu gaata shar' aqligu shar'i la'aan ma hanuuno shar'iguna ما عداد عقل الآن ما عداد وحيسيهم بوري أساسك يد اسمه عقل هو أساسك نجحها وي شوح يقول ند اسمه وي أساسا ند اسم لهين ده وحمد نعفى ملها وحمد نعفى وسيله لماركو اسمه هنا أساس لا ما يستعجو
عقلك يوحي يقول ما كلام مارمان لا بد أن سأسوم الله مان إلهي بنا القرآن كل شيء يقول سيدا إلهي يقول قد جاءكم من الله نور وكتاب مبين كتاب عضينا يي النور بحق يكيم دالله يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه وحكى الله نور السماوات والأرض مثل نوره كمشكات فيها مصباح وحيق النور بالغوت المامي نور كنا وعليس كاية افتين كعددك أبحاية وحكوك على أركيان وإنديه لغوك على أركيان عقلك إلهي كو أبور يكو باريوي حافظ من القيم رحمه الله تعالى السواعق المرسلة حكول ياهي إن الحجج السمعية مطابقة للمعقول والسمع الصحيح لا ينفك عن العقل الصريح بل هما أخوان نصيران وصل الله بينهما وقرن أحدهما بصاحبه وحور عقلك صحدة إيا وحيك صحدة اسم الديدان مرك الهران وعلبا ولا على ورقود السهيريو اسقرب استاغ إلهي بان اسكلا مانيو كوانك الهرين كدقى إلهي وحي ربويري ولقد مكناهم فيما إن مكناكم فيه وجعلنا لهم سمعا وأبصارا وأفئدة إلهي وحوش غيب ويري علمك مقل يا أرق بالغو كسبنا عقلك يا قلبك وماشي عقلك أرى والغو ويري صدح دي وحيس كل ما ريي علمك وحيك هايو أرق أدخر دي يا مقل عد مقشيات كسو كسبتي يا عقلك أو ويري انت إلهي نوذ السيئي وكو قلضا يستويس كل ما ريي صادرت يد الله وحوشا مركلة وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير هذا وح مقلة إنه أما وح قرنا إنه ما نان نار قلنا بدهن وهي هلك عقرتين وحي سمعي وحي جها هي عقلي جودها أي كين يين اللي قد دون يي إن يكون قرعان إن كبح أنا يو كتلابين سانا نار كقلن مرنا لا يحيري على بعض وضاسه وحير إن في ذلك لآيات لقوم يسمعون إن في ذلك لآيات لقوم يعقلون لماذا وقرآن كما كترته انتاسي قيب بيكيهن علماء بضان كهذا الشيء ويسكهر يمادنين اللي يراهدو محاس نبابا عقلق الصحدة إيا وحيق السوغان مرد اسم الديدان ولكن وحا نعكرته إن عقلق السحن يهي وحن وحي اللقاء دقيانا أوسن سقنائنا وبينا انشيرين ويه وحديث بينا انت الله صدد ايه ليه لا ده عقلك كهري مانا يه عقلك مهري مانا يه كان يساقب انشيرين بي هورت اسكا هبسو سادرت اد مركب كوباد وحادو باهمتاه اناد هبساته عن نقلقا ايه شرعيقا وحيقا اللي شيقا ايه مسوقا يهي مسما سقنا اللي حديث بينا وبينا تسميان داد سيدين تو عقلك كهري مانا يسالو يراهد هدين دليلك شرعيه ها سوغنادو waxaa labaad in la eego u baahan waxa weeye fahamka aad fahantay macnaha daliilku masaxan yahay mise waa ka khaldan yahay waxa dhici karta aayad iyo xadiidka inaad si khalad aad u fahantay baa dhici karta oo macnaa inaan kaba hadlaynin inta lagu fasiro aqligu diidaya la yiraahdo saadarte talaabada labaad aqli iyo aqli la'aan intaynaan taginba macnahan lagu fasiray daliilka sharciga ee loo fahmay masaxan yahay baa u baahan inaad saxdo waa marka labaad labada haday saxmaan waxaad u imanaysaa dhinaca kale caqliga caqligan la sheegaya inuu sidan yahay masax baa ma sidana caqliga saxda labada horoo saxan caqli ka hor imanayo sax ahi ma dhici karto caqli khaldan ama loo qaabeeyey qaab khaldan baa la dhihi karaa ama waxaan caqli baahayn baa la dhihi karaa uu ka hor imanaya sidaasaa caqliga waxaa laga yaabaa kule caqligaa diidaya maxaa caqli la yidhahda haddaad tiraada muusan garanayninba maxaa caqli maxaasa caqlin haddaad tiraada maba garanayaba wixii la yar qumanaan waayey baa laga yaaba caqligaa diidaya waa kala laba dee caqligaa diidaya iyo ilama quman oo aanu ma doonayo waa kala laba waxaad ogtahay inuu fiican yahay baa dhici karta inaad diido caqligu waxaas ma ogol yahay
الجزية هو جب جبين دانايو سدى عدو تقانا ددوينو هو يقانان عقل با أقول يا ما أقول ما عقل هو واحد مصوران كرا ما واحد ديدا يكهر ما له عقل يا أشرة أقار يا علم ما هذا ربيتان كهجان ما هي تعال كهذا صدرت وميزان كان عقل با كهر ما له يلا يري وين ميزان صح الله صار ما دعي كرتو إن دليل كشرعي سوية معناها أنا فهم كالسحية عقل الصح أنا كوري ما دا ما دعي كرتو أريد أفراغ أن هذا وحاوي عقلي وحان أهين إن عقلي لقدقو وأما مجال كي عقلي كان ممنوع كاهيو سن ميزامي بكرين عقلي لقو قصب حوق بالقو قرين لي راه تاسنا حال كيدو وحاوي اللي راه آقان آقي عقلي قرين شري ماها بل مركو على عقلي قصوم باشان كو قاري إيشك ميس مال صار عقلي قاعد ينو دا وحي يغا مركو هرو ويسكد با وريه جيسان مركو برررق ماتو دا وريه جيسان أما با قفك وحاي ساقا قصان وكس هدى الله يسوكو قصا أقون تا آذمه اي عقلي قو حوكين يالا يسوكو قصا رقلبات كي يكاني سادو يسكو نعو دي كدب ليبرالية دي يوروب كمب اللاباتي كنيسات دانا عايريسي إيا هورو مركي تكنولوجي غالي يوروبا هابا اسكو وقت النقضي كدب وحال لغان ديغي وحكالو أكستو أقوني تكنولوجي لغاربا عقلي با لغان ديغي مركي مركي مسال الله شاقو إساق انتو أقونتي هورو مركا كفهان سانا أي وحيس جير ديدا يان عقلي ديدا يوني ما مسال الله إريغا خلادا إريغا مال خلادا لا ديك سديوي أقونتا تكنولوجي غالي لغاري مديدي كرتا شريعه دا مايا مديدي كرتا ان كاستو لا يري وي ديديسانا وها سو عاداتاي ان شرعغونا صحنا بيي وديدي لا يرينا خلدانا وهاي دا يراهدين ماركو نبيغو يري دقسيغا حدو بيها كو دحو ودا تيمبيا لبدا دنا مننا فيروس بو كواتا مننا انتي بيوتيكي سي بو كواتا كا فيروس كو غليا كا كلنا كور بو هيا وذا قرية إذا وحي واللوم باهي عنتذي هلا ضادي عبيتان قلت إيه ماي يا قير اللو نفتوه حالي البكتيريا ذا وعلا أركي لكن كان كلا وحبكم أجيرو بد أقرق الديدية علمك كهر يمد وحبضن بالله قري آخر كي محال لغو صوفر يستوي أقبالين قال يا مسلم بالله أقبالي دين عكال أنتبيوتك إنو كشيرو آخر كالك أصال أقبالي ولذلك مسلم كوحو يقينه با وحي وحي فهم صحا كوشي غي واصح نبقى مالين بالو يميد نبقى ويو والالكي وشب ما ياوير مكاسو يري ملابسي ووتاقو ووسير وكسي داري وير ورد ملابسي وير وصور نقضو وكداري حولي ملابسي صدق الله وكذب بطن أخيك علوش والالكا بين تيد وي إلهي بان نشي بأردسي مرصد حاد ملكي اللي سيو علوش يستاكتي دوودو وقت بي أباهان تهي إنا يلفال قشو وحال وقت ما يباهن ته مركب وحي مركب لغوش يا جاي يقين تار هرمر سنة وحال الربع إن هذا كمسلم هانشوكتو صدق الله وكذب بطن أخيك أنت أصلا كسر أوروريو وحجار ولا يريد عقل وكهر يمر يايا وافتش مشرين وحجار معلاجين إن وقت جينا وقت بلبا وان دافون كدري وما حسن جزاكم الله خيرا سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك مغرب كان محاضرة الشيخ شريف طويل ويشيرته انت وحلوه بجوتشيه انا سوشا شاهيستانو وحشوشا شاكيستانو وحوغير هوذا سوق دي ستان هلقا سوقيب قال خير الله ينسي بارك الله فيكم وفسحنتين سودة ها ها يا ها هاي هاي بس ترى المسلمين تو هرتوا عن وحلا ما بقولوا سنة كيروي كن سنة سوهي سنة اللي ما كان وندون كسو معموليني مسلمين تو كن سنة bay adduunka dhan maamulayeen atoora ka ahaayeen aqoon iyo horumar ay gaareen oo fara badan
عقل يدين من كمهر منشرين وحال لغو تشبعي عقل ما هي كدقان كي الدين تنوان كتاكناي اسكو دومنانتي ورال نبادي نوان لمناي لبدا مركي اي نسامايناي بالا انا عقابي عقابا ينو سعوت ولينا سفي عما اوتوبت كين العرى ولينا سفي عما اوتوبت كينو وانكور وريقينا لكن مسلمين تأنيه وحضينا النقن كوة مباتوبت كيري دونه مستهز كرهو دونه إلهي بحلو تلك الأيام نداويلها بين الناس ما لنا وعلاقات كان نين كان لباب كون سنة بباركة كغتشيفني هذا هذا بقول سنة واحد نانو باركة نغتشيفه مرمار رغن دونا إنه توسنانتي با إنه قلونتي هغانكونا وا إنه حنيهي لكن مسألة قفكم مركو هجان كهيستو عيبه سنة وين قرصومان وحيو السمايان وين مغضان أقونتنا الشيغان يان هدا بدن كان أساس كذا مسلمين تعسكالها وين أبلي لقيستان كتبتي المسلمين تكوى اللواي هدا يغا هيست ها مكتبه هذا يكبه هذا مركا إنك سفي عن هدان أتوبات كانوا دين تقول نقضان مسلمين اسكورا دوبنادان مستهل فيك بيسك سين دونا ويسك روغي دوران لكن عبار بان سوق راعيني انا اتكيسان بالله توفيق الله